Salam alaikum. J'espère que vous allez bien, bébé. Vas-y. Je n'ai qu'une vidéo écrite sur le rêve. Quand je m'aime avec le zèf, ou des fois, quand je m'aime avec le zèf, ça dépend. Moi, je vais dire un autre offert. كي تجي مع بعضها كل كي تتوخد مع بعضها كل حب شي شيء عبيز أنا شوف راح نجيب أنجيل ونجيب برد مريضة والله غير مريضة نقولك بصح ما نكذبش عليك امبارح قعدت شوية هكا في التيك توك بنات كتر خير مساكن عاونوني هيك شوية جو رسو ما كارت البارح هكا في العشية هكا في الليل كي رحت نشوف لا بواط وليتر لقيت لا كارت مي كيسكيا جي با دارجون في الكونت تاعي كاينين الناس يكتبوا عليا بلا سلام خويا يكتبوا عليا يقولوا لي حطينا لك الدراهم في لا كانيوت الوغ كي انا با كيما هذيك الانسانه ما عرفتش بوركو ما في سا ا مونفاي ميساج قلت لي اسمحي لي قلت لي الدراهم تاعي 7000 يورو قلت لي بعثها الكوزان تاعي في البلاد وقلت لي جو في ريسيفوار ما باي لا فان دو موا جو في بارتيسيبي ا لا كانيوت سي كوا لو ليان تاعك جي با كومبري اختي لكن ضعفي لو ليان تاعي وبعثتي لي 7000 يورو بوركوا تش مي دوموند انكور لو ليان تاعي مادام ضعفي وبعثتي لي 7000 يورو ومن بعد تقولي لي نو اكسكيوز موا جي انفويي بور مون كوزان جي با كومبري جي با كومبري بوركوا الناس قاعده تكتب عليا كيما هاك تقول لي بعث لك وين بعث ليش واش راح نقول لكم ليلى يلا محمد اسف الله المهم اللي حاب يعاوني اللي وجه ربي يعاوني اللي حاب يعاونيش ما يعاونيش انا ما نغصبش الناس ما نقولش الناس عاونيني بسيف انا قلت جوست للنساء والدراري والرجاله هكا يعاونوني بالبارطاج كشما نخدم على روحي لي ما تديا البارح جيت هنا في اللايف تاع تيك توك باش ما نكذبش عليك باسكو تيك توك ها ودي دراهم النص تاع الدراهم انايا عم بالك مش يعني جيمري ما فيديو خطرنا منكم اوف دايرين حالة اليوم سنة مهم علينا هي سنة في البارح بعثوا لي البنات دي كادو ما نكذبش عليكم البنات فهمتوا هاي 36 يورو صافي جاتني 36 يورو شو ندخلها درك في الكونت فوالا ايشانجي تدخلي في الكونت ديريكت كوم سا نروح ندير لي كورس ان بو شويه 36 يورو ما دير والو البنات با سيرت كو جو اشتي ان بو دو بات بيتي ميلانو ميرسي ربي يخلف عليك ان شاء الله حبيبه شويه اشتي دي بتي بات دي بات عملك لي بات ديجا اي طلعت 1.49 هذا لي بات لي كانت 50 سنتيم 40 سنتيم وخاطر حوايج كيما الحليب الزيت تو سا جي بلو ريان دي تو نشري او موان الفرينه السلام عليكم سطيف السلام عليكم ميدو جوز افونتر سير بلو ميدو جوز افونتر افونتر اه داكور جي ديجا فونج لا دارنيير فوا البنات
J'ai vendu mes ballerines, j'ai vendu mon sac, j'ai vendu plein de choses et tout. Avant ça, le net, ça, les huiches bzef, goûtez comme j'étais une femme qui a des draps, femme tout. Qui a des sacs à la marque, qui a des chaussures à la marque, qui a des vestes, qui a des huiches bzef et tout ça. Qui traîne des hebs, ou rage les hebs. Donc j'ai bête, deux les sacs, bête les vestes, bête. Les chaussures, j'ai tout vendu avec la marque cool, bête la marque. Je dit la marque, bête femme tout. Donc, j'ai des huiches H&M, des huiches qui sont Zara, qui sont Mahek, j'ai boule que moi, le bnet, femme tout. Ou j'ai dit, 2 euros, 3 euros. Et le mec là, a été très bien à la coche. Mais la vie est trop chère. On n'arrive plus à sortir. On n'arrive plus à s'en sortir, ma chérie. On n'arrive plus. Ce fois-là, c'est la mhbibti. Almohim. Les habits aouni, les habits aouni, au moins, les partages, fais les groupes, s'il vous plaît. Ce fois-là, merci. Moi, fais les groupes, je suis plus, je suis dire. J'ai pensé, hein, vu que je suis une scène, une nerveuse, une tasse. Donc, monsieur Yassine Steph. راح للريستوران دو كوغ، الريستوران دو كوغ خويا عاد يديو غير هادوك اللي ما عندهمش الكواغط، كترو لي رومان، كترو سوريين، كترو من كل بلاصة كترو، فهمتي؟ دونك يا با دو بلاص بوغ نو، سي تيرميني ليستوار، ريستوران دو كوغ أ ليبوك و كخوا روج، سكور كاتوليك، تو سا، يا بلو ريان دي تو، نو، غي سا. خويا انت ما فهمتينيش بالك كاينين واحد العباد هكا ما جو كومبرون با بالك ما فهموش قاعد نقول سو بونجور ما شيري انا صرا لي مشكل اي مون بي غاتي لا كارت بلو تاعي شراو بيها القضيه الا ك اي مون فوي دونك جو بلو دارجون دون مون كونت اي لاسيرونس بور كان مونبورس يفو كلكو طون لا جو ريسو جوست ايير لا كارت بلو تاعي لو كارت بلو البنات كيحطوها لي امال ميرسي ميرسي الله يخلف عليك كيحطوها لي حطوا لي عطاو لي ان كارت مش بتخاف لهذوك عطاو لي ان كارت عاديه يعني جو بو با نكوموندي بيها ان كات فوا ولا حاجه كيما في لي سيت باسكو فيو ك فوالا ندبو لي في الكارطه تاعي دونك فوالا المشكل تاعي واش هو سي با ك المشكل تاعي ما عنديش جو سي با كوا نعيش و المشكل صرالي المشكل هذا الشهر هذا صرالي مشكل كيما هكا فوالا تو سامبلومون ou le maïcha, maïcha galette, c'est partout, mais c'est pas qu'en France, c'est tout. Le courant ardé à Kemnet, guess, bichia d'ailleurs. Salam. C'est une déclaration de police, et après la banque rembourse. Dossier, c'est pas ce qu'ils m'ont dit. Ils m'ont dit, on va t'envoyer un dossier, tu vas le remplir, et on va te rembourser, mais on te rembourse pas tout, ils vont rembourser 50%. Chefou, il n'a tout drari. رحنا في واحد العالم اخر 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 مش لي لوا اللي كانوا اكزيستيو بكري اسمعوا ام دي بانك قاعدين يديروا فايت اون سو مومون يانا سيغتان بانك هنا في فرنسا ما نقولش انا اسم تاعهم داروا فايت كاينين في الامريكان يانا تخوا بانك داروا فايت دونك احنا في واحد العالم اخر مش تاع بكري فلاش تشوي شو الغرنابل ان شاء الله ربي يفرج ان شاء الله ان شاء الله ان شاء الله Ils ont enlevé la carte trèfle partout. Ah, d'accord. La bateau, les blagues trèfle. C'est bon. Je peux pas commander rien du tout. Elle aime que je fasse les rails. Et Billy qui fait France ou un petit. Mais je mets un harquet ou la chocolat. شوف انا نقولك واحد حاجه انا اولا خطيتي سياسه ثانيا احنا الجزائريين مش متفاهمين في بعضنا وحي الخارجين يقول لك دوله مدنيه الاخر يقولوا دوله عسكريه انا وين نروح نخرج الباري انا نروح الباري خاصني 300 غو باش انا نحكم تي جي في باش نروح الباري انا الوغ كو خارجه دوك نطلب في ولاد بلادي خبزه مش حابين يعطيوها لي على ما حبيتوني نهضر انا
وانا قلت لكم خطيتني سياسه دي، خطيتني سياسه على ما احنا ناظر، انا مش نقول دوله عسكريه مدنيه. انا خبزه ما عنديش، انا ولاد بلادي مش حابين حتى يحنوا لي في خبزه. احنا مش متفاهمين في بعضنا ديجا. انا خطيتني السياسه، كل واحد يدير واش يحب في حياته. انا نشوف فيهم، كنت نشوف فيهم متعاركين، واحد يقول هيك واحد يقول هيك. خطي خطيني، ما خطيتني انا. ناتوس مار دو سيت في فرانشمان صافي صافي بير اون جيري كي بريبار ثروزيام كار سي سور ما شيري سي سور. يا دي شوز ما نقدرش نهضر لكم البنات، مي كنت عارف حوايج لاستون يستمر. الجيري بريزنت، الجيري بريزنت لا فلسطين و الموند و الموند العرب. راح نقول لك حاجه، عندي فيديو بور توي تاع تاع الموند العرب، عندي فيديو بور نتاع تاع الاسلام و منعشي و اروح. يا ربي وين هو الفيديو هذاك؟ يا ربي حابين تهبلوني. وقال الله وقال الرسول ونحن مسلمين ونحن نفعل من عش... حتى الاسلام حش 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 الاسلام منكم ومن فعي تاعكم اللي قاعدين تديروا فيهم. روح روح انت العرب تاعك، روح انت العرب تاعك، سكن عند العرب انتم العرب. فوالا كيسكو فو شيرشي، فوالا كيسكو فو فولي العرب، فوالا كيسكو فولي. بلا ما نقلبوا على بعضنا، حاشا اللي ما يستاهلش. شوف شوفوا المشكل تاعهم وين هو، المسلمين المشكل تاعهم وين هو، العرب المشكل تاعهم اللي هو باش يروحوا يشوفوا لي جون، لي جون هادوما اللي ضايعين بلا ماكله. هويه هويداس هويداس ميرسي يخلف عليك، باش يشوفوا المشكل هادوما تاع النساء هادوم الهجاج اللي ما عندهمش ياكلوا، الدراري الصغار اللي جيعانين. هاو المشكل تاعهم هو وين هو. راحوا تسمعوا معايا الندبة وين هي، سمعوا مليح. بس انا متزوج اربع حريم. الله يعطيك العافيه، قول امين. عافيه امين وياك يا رب. اربع يا شيخ اللهم لك اربع. الحمد لله انا الحمد لله فريق. اللهم لك الحمد، اللهم لك الحمد. زين ايش انا باخذ بنت عمي الحين الخامسه ومتوهق بين الأربعة أطلق منهم فيهم. والله العظيم والله. هاي هذا هو المشكل تاعهم، هم متزوج بربع نساء وقال لك لاباس عليا، لاباس عليا ملياردير. دوك أنا عندي ربع نساء وحب بنت عمي حب نتزوج بها، ودوك في الدين تاعنا حنا تاع الإسلام زعما زعما أونتخ كيمي نقول بيان، أنا حنا ندبو جيك نقطع جوك فرق الشيعي. هذا هو المشكل تاعنا حنايا تاع المسلمين، هذا هو المشكل تاعنا حنايا، هذا هو المشكل تاعنا. هيا سيدي متزوج بربع نساء وحب يزيد يزوج بالخامسة، دونك يسنى يسنى في مرأة واحدة تزلق منهم كش ما تغلط بحتى حاجة صغيرة كيما هكا باش يطلقها، باش يروح يجيب المرأة الخامسة هذيك. قالوا له علاه؟ قال لهم باسكو انا حبيت نبدل، عندي دراهم بزاف دونك حبيت نبدل السلعه، حبيت نجيب سلعه جديده. ها المشكل تاعهم وين هما، ها المشكل تاعو، المشكل تاعهم سيتو. وحنا قاعدين خبزه ما لقيناهاش. روحي عندي مليون شي اللي تحبي نجوى ميلون. اتون جو مابوني اتون ما شيري غير نسى لي حنو. تحية العرب بوي. روح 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 اضرب وجهك، اضرب وجهك شري ما تسالوش. انا مش قاعده نجم سلام صوفيا، هذا ما تعرفوا انتم الرجاله، تعرفوا غير تبدلوا في النساء تو سامبل. ما دول المشكل تاعكم سيتو، ولادكم ضايعين ضايعين بالشر. ها راحوا مساكن ولاو يضروقي باش يشربوا في الكاشيات ما عملوش طب رواحهم، وانتم الراي تاعكم ربي متلف تحوسوا على النساء سيتو. هذا هو المشكل تاعكم، هو نساء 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 نساء. سميشو بونسوار بونسوار اونيك سلام صوفيا مونكا سلام.
تعدد مليح لمن اي دقاش كسره هادي كاش دقاش تعدد مليح نورا سلام تغيزه اي تعدد مليح راجل عنده شويه دراهم هيك خصو يعدد بصح ولادكم قاعدين يشربوا في الكاشيات عامل كم يشربوا في الكاشيات شوفوا هذاك الاستوار اللي صرات في سيدي سالم هذوك مساك انا سيدي سالم نعرف سيدي جون بيان سامح ورجال ملاح وبلادي وخاوتي صغار يتو امزادو تميتك فهمت خاوتي صغار لي من يما يتو يما كي طلقت وراح تزوج مع النبي تانك دونك خاوتي عنان باتانك كيما يما المهم الولاد مساكن من الفقر من التعاسة من لو مانك لو توندريس ولاو يشربوا في الكاشيات كاشيات تاع الزومبي هذوك عملكم واحد كيشرب الكاشيه ما يوليش انسان هكا يولي كائن واحد اخر يعمل في حوايج سافا با كما عملش بيه مش قاعد يعمل هذه الصوره دي كيفاه صرات هذه كم عاودوا لي البارح عيطوا لي الدراري وهضروا معايا فات واحد الراجل تعارك مع مرته راحت مرته عند لابوليس باردون هو مسكين يشرب الكاشيات هذوك بلاه ربي يا ربي ان شاء الله يديروا لهم دي سونتر مساكن ويتنحى عليهم البلية هذه تاع الكاشيات المهم كل واحد والمشاكل تاعو كل واحد المشكل تاعو المهم راحت كي راحت هي لابوليس دونك راح يجيبها مع لابوليس ما خلاوهاش كي ما خلاوش راح يجيب صحابو وهجموا على لابوليس على السونترال ما كانش فيها لابوليس بزاف دونك دا مرتو دونك تعاركوا مع لابوليس ومن بعد الغدوة عيطوا سنترال عيطوا البياري دونك البياري جاو داو هادوك كشفتوا واش داو كلش قال لك هبطوا السروال لثلاث دراري اللي حكموهم وكلش يعني باش يبقاو عبرة باش ما بقاوش يطلعوا في باش يروحوا عند لابوليس هكا ويديو مرا من عند لابوليس فهمتوا هكا باش تكون عبرة فوالا فوالا ني شوي افيك ني شوي كونتر انا ما عنبليش انا السياسه دي كله والحوايج اللي ممكن خطيتني انا واش نقول الاولاد ان شاء الله هادو مساكن اللي تعاطاو هاد المخدرات ان شاء الله يلقاو لهم دي سونتر يدور لهم دي سونتر باش يتعالجوا من الشيء هذايا باسكو مش بخاطر مساكن او اللي داخل في الدروغ هذيك الجور كيما هكا يولي يعني يعمل نيمبورت كوا يبيعهم ويبيعوا ختو ما يعملوش بروحه ما يوليش انسان يولي كائن يولي حاجه اخرى لا غالب عليه مساكن لا غالب صافا بيه مكا ولا شي مالاد تيغر نوار حبيت نزوز بيك ربي يفرج عليه اتصلي بيه بريفي حبيبتي نعاونك بلي نقدر ميرسي بوكو نج أسان نجوى وي ميرسي بوكو حبيبي ميرسي مايا سي لوبيتال كي سوفو دو لا شاريتي جو نو كومبرون با سلام ودقيمة سلام ودبلتي المهم واش راح نقولك عندي واش راح نقول ما عندي واش راح ندير لا اله الا الله صاريف سا بو اريفي ان امبورت كي ونقولو الحمد لله كل اكثر صرات لي قدام حاجه في حياتي سي با لا بروميير فوا يصراو لي حوايج كيما هكا سيجي في جو كافي عندي سوفيان سي لا فيريتي سكو تو دي ولا سي لا فيريتي ما عنبلهمش يا عنبلهم لي دروغ هذوك عنبلهم غير في الجزائر سيتو يا ماهمش في الجزائر سيتو راه في العالم كامل كما عنبلكمش
وهذا مشروع وكاين الناس في وراه. أصلحي علاقتك بالله راح ترتاحي. والله انا علاقتي بالله مليحه، اقسم بالله العلي العظيم، جامي نخدع واحد وجامي نفق واحد، ويكون عندي نصدق. صلي تبارك الله، حبست الشراب هذاك، ما نزنيش يعني، وما الله علاقتي بالله مليحه، انا اقسم بالله علاقتي بالله مليحه انا. عرفتك نصر، عرفتك سلام. C'est la fin du monde, tu vois pas, il n'y a plus le goût de la vie. Mais alhamdoulilah, alhamdoulilah, il n'y a plus de goût, plus de goût, il n'y a plus de goût. Il n'y a plus de goût, c'est terminé, c'est fini. الواحد يجي هنايا صوفي، جي با انفي تو ريبوندر. ولا ميم جو في 120 كيلو، سا جو فوا با ايلو الرابور. اون بو با نضحكو على الناس باسكو يوزنو 120 كيلو، ولا نضحكو على الناس باسكو سون فقراء، ولا نضحكو على الناس باسكو سون مالاد، ولا نضحكو على الناس كي سون موش. يعني هذيك كل حوايج بيد ربي، يعني ربي هو اللي يخلق فينا ويعطينا الرزاق تاعنا. كل واحد وش يعطيه، واحد ينحيلو صحته يعطيه الدراهم، واحد يعطيه الدراهم ينحيلو الدريه، واحد يعطيه الدريه يعطيه المرض. كل واحد يعني وش يعني اعطاه ربي. دونك ما نقدروش يعني احنا ندخلوا في الامر تاع ربي، فهمت؟ دونك وش هذا، واحد انا كيكون العقل تاعو هنايا ما عندوش والو، مسكين عنده بواشيش في العقل تاعو، جو با بارلي افيك لوي، ما نقدرش نتحاور معاه، ما عنديش حوار، ما عنده والو في الراس مسكين، جو با بارلي افيك لوي. واش حوالي فرنسا ما تعجبش. أمل، ميرسي أمل، ميرسي. شراك يا أختي تلمساني؟ سلام خويا، صافا. شراه الناس تلمسان؟ Comment tu vas, Habib? Ça va? C'est lui qui rit sur le malheur des autres, il rêvera sur son tour. Bien sûr, chacun son tour. Allah, je te disais, mais fais un peu. Ah, je t'en ai kiff. Je t'en ai dit, comme tu vois, je suis fait Paris, ça y est, fait Hafel. Il n'y a plus rien. Ça va, alhamdoulilah, soit les courtes. Ou la mariée. تلمساني خويا والله غير مريضة. بيير بوجو ان بو، والله ما جاريف با، سافا، شي فاتيكي، شي فاتيكي، جو ديبريم، شو با بيان، فوالا. مالي، أهلا، سلام. شباب روندا، سلام. سافا مو شيري؟ واش حوالي؟ ها راح نقولو الحمد لله تستور. واش راح نقولو؟ Qu'est-ce que t'as? Je te dirai en privé. Sandra, je te dirai en privé, mon chéri. Ils m'ont piraté ma carte. Et j'ai plus d'argent. Ils ont acheté plein de choses avec. Ils ont commandé. Et j'ai reçu ma carte juste hier soir. Et j'ai rien à manger. Je dis la vérité. Alors je dis aux gens, aidez-moi s'il vous plaît.
C'est qui veut m'aider, il m'aide. C'est qui peut pas m'aider avec l'argent, il partage ma page de YouTube, tout simplement. Comme ça, je peux gagner ma vie, tout simplement. Pour voir ma mère. Mais qu'est-ce qu'elle va faire, ta mère? J'ai compris. Merci, Amré. Merci, ma chérie. Kakou Salam. Elle te fait ça de manger. Merci, ma chérie. Merci. Je vais l'appeler tout à l'heure. Sophie, je suis à Grenoble, mais j'ai gardé à Marseille. Il fait froid. J'ai pas compris, ça veut dire quoi? J'ai la famille à Grenoble, si tu as besoin de quelque chose. Soufiane, Perat, c'est l'incroyable, comment tu vas? Merci, merci Perat, c'est gentil. Je suis née à Grenoble. Ah, Soufiane, d'accord, d'accord. Emel, merci Armand, merci la Réphalique. Maria, bonjour mon cœur. Ça te manque pas Grenoble? Moi j'aime trop Marseille, trop, trop, trop. Les sincères, envoyez-lui ce qu'ils peuvent. Ah oui, il y a des gens qui croient que je mens. Bonjour, mon demeure, moi je suis Saoudi. Et je suis en vacances à Paris. Donne-moi tes coordonnées. Ben, je vais m'abonner à toi. Voilà, je vais m'abonner à toi. Je suis abonné à toi. Ah voilà, quand tu sais, tu peux m'envoyer un lion par exemple pour m'aider. J'ai besoin de quelque chose, dis-moi. Attends. Elle est trop rien à devenir. Merci beaucoup Sandra, mais ils ne me connaissent pas les gens, c'est pour ça. Fais-toi salam, Hajar, salam, Habbi, comment tu vas? J'ai besoin de quelque chose. J'ai besoin de quelque chose, dis-moi. Il y a mon cousin. Je t'envoie. Mais j'ai rien à manger, Sofiane. J'ai rien. J'ai rien. J'ai rien du tout. J'ai rien. Même ma carte, je l'ai cassée là. Mais il y a des gens qui peut-être qui te bouffent. Hein. Qui te bouffent. Hein. Attends, il ne faut pas que je montre. Hi, la carte Visa. Ah, regarde que ça fait à goûter, que je suis en train de la casser. La vieille carte. Parce que je fais opposition. Hi, la carte, que ça fait à goûter, que. Et Annie, je vous dis la vérité. Parce qu'il m'a envoyé la nouvelle carte. Il n'y a rien. Elle mérite. Merci beaucoup, Sandra. Ce fois, ça serait bien que je fasse une cagnotte pour qu'on puisse t'aider. Ce fois, je fais une cagnotte, ma chérie. Je fais une cagnotte sur YouTube. Mais à chaque fois, les gens, ils se foutent de ma gueule. Ils me disent qu'on t'a envoyé de l'argent, mais il n'y a pas d'argent, ma chérie. Il y a juste une personne qui m'a envoyé 20 euros. Dans la communauté. Vous allez trouver le lien de la cagnotte Thierry, de ma cagnotte que je fais, la cagnotte que je fais. Que l'Imarab, le Montada. Communauté Montada, l'Imarab, je parle bien. Donc, Wahda, elle est sortie, elle m'a dit, je te donnais 7000 euros. Après, il y a une youtubeuse, elle est sortie, elle m'a clashé, elle ne mérite pas, je ne sais pas quoi. Après, je suis sortie, je dis, c'est quoi ce bordel-là? J'ai fait un live et tout. Après, l'autre, elle m'a répondu. Elle m'a dit, excuse-moi, j'ai envoyé les 7000 euros pour mon cousin au bled. Mais la fin de mois, quand je reçois ma paye, je t'aide un peu. Mais pourquoi tu me dis des trucs comme ça? Je t'ai envoyé 7000 euros.
À la fin de compte, tu me dis non, je l'ai envoyé au bled pour mon cousin, mais t'es en train de jouer à quoi là? Dis-moi, j'y connais. Ou sur YouTube? Oui, je me branle sur YouTube, oui, dans la communauté en haut. Tu trouves? En ta... Bah oui, tu vois. Je sais pas pourquoi ils font ça. Alors que c'était une youtubeuse, comme par exemple une grande youtubeuse, n'importe qui. Allez, je peux donner un exemple, Rebecca, n'importe qui. Ils vont faire une cagnotte. Tout le monde, ils vont donner l'argent. Tout le monde, ils vont donner l'argent. Mais bon, youtubeuse, elle n'est pas vraiment connue, juste un tout petit peu. Donc, ils s'en foutent, les gens, ils n'en ont rien à foutre. En fait, les gens, c'est des haggars. Certains, hacha. Haja. Mais c'est des haggars. Les gens, ils aiment bien faire le haggar, voilà, tout simplement. Et ça marche comme ça. Ah, Sephora, oui, si je suis une femme qui je danse à poil et tout ça, et je montre Hachek, comme vous avez compris, voilà, ils vont me donner, bien sûr qu'ils vont me donner. Bien sûr, je montre la chair et tout ça, bien sûr qu'ils vont me donner. Comment je fais pour t'envoyer? Soufiane, tu vas sur ma cagnotte, ou là, tu peux m'envoyer ici. Et ici, j'ai le. Comment dire? Fakroni. Tu peux m'envoyer ici des cadeaux et je les change. Je les change en argent. L'honneur n'a pas de prix, ma chérie. Bien sûr, ma chérie, moi. Je suis pas quelqu'un que. J'aime pas le fzad, voilà, j'aime pas le fzad. Voilà, je suis quelqu'un de sérieux. Voilà. Soufiane, tu vas sur Community, ma chaîne YouTube Mekadimen, la chaîne qui a 90K et quelques. Tu vas dans Community, tu vas trouver le lien, cagnotte, et tu vas me faire, tu me donnes ce que tu peux. Merci beaucoup, c'est très gentil. Et c'est qui ne peut pas, ce n'est pas grave. Et juste, il fait le partage de la chaîne, de YouTube et tout ça, voilà, tout simplement. Et merci, merci pour votre soutien, merci pour votre don. C'est très gentil de votre part. Merci beaucoup, c'est très gentil. Le TikTok, il prend 70. Ah, d'accord, Amel. D'accord, je comprends mieux là. Parce que le des cadeaux. Et après, quand je regardais, je trouvais 36 euros. Ça fait quelques jours que je travaille là pour 36 euros. C'est pour ça, il prend 70 euros, c'est pour ça. Je comprends mieux là. Bah, allez-y sur ma cagnotte, c'est mieux. Sinon, je vais mettre CCB. Ah, je savais pas, Ahmed, c'est pour ça. C'est pour ça qu'il n'y a pas beaucoup d'argent. Il faut vraiment travailler dur ici sur TikTok pour que tu gagnes ta vie bien. ما تبغى تبي سلام حبيبه كومون تشوفها واش حوالك وانا مريضه شويه بصح نقول الحمد لله نو يبخن 70 با 70 اورو وي جو كومبري 70% وي جو كومبري ميرسي دونك il nous laisse 30% plus que la moitié ouais plus que la moitié ouais il nous laisse 30%. J'ai trouvé où ta cagnotte. Emel, tu vas dans ma chaîne YouTube où il y a 90 000 abonnés et quelques, et tu vas sur Community au Montada les marches. Community en français, Montada en arabe. Et donc tu vas trouver le lien de ta cagnotte. Salma, bonjour ma chérie. Rabbi, je fais que Inch'Allah. Matbakhdabi, merci beaucoup, Habibti. Mekadiman, oui.